اودا بگر تاکہ اے نیما ایں، اے نیم چٹ بالکل بند، یک برکے نہ آ نیما رو نہ آ نیما بئے۔ چٹ بند۔ او ما ادا نشتگیں نی مرچی دا چلا خیمہ بھی کا ادا ہمدا خیمہ لگا۔ نی مکمل طور پر اے دیمے سسٹم بلاک۔ مکمل بند۔ مکمل بند، مئی پورا ادا بگر تاکہ اودا و تاکہ پشتا بالکل بند۔ شما اے تیار نندگا نا؟ خیمہ بھی کا شپا ادا خیمہ بھی لگا۔ انچو کہ 76 روچے ما اودا نشتگیں۔ شما 56 روچے ما اودا نشتگیں، شما ادا، شما ادا دندا چلائنا ما، ادا ما کادش پورٹا کاریں، ادا کنٹینر را بیار، کوپٹی کنٹینر گوازین ادا۔ چائنیز اودا ہے ملے ہمودا ہے، توکا ہے ملے توکا ہے۔ نی ادا چہ بگر تاکہ اودا سسٹم اے نیما اشرف المخلوقات ہمودا وڑا ملے ادا نشتگا۔ شما تیار ہے؟ تیار ہے؟ تیار ہے؟ شپا نندے؟ شپا نندے؟ گڑا بنندے آرام سرا شوق بکن۔ بارڈر ءَ بل مخلوق کار کائیں، زراعت ٹالراں گلیں، درستیں مخلوق بل روزگار کا خوشحال بی، ما ترا چہ روزگار بھی نہ لوٹگیں۔ اور پدا عجیبیں پورٹے۔ اے دنیا بلوچ وا معلوم ہے، بلے دنیا معلوم بہ بی کہ صاحب ادا اے روڈ بہ بی یا ایئرپورٹ بہ بی، بلوچ مزدور سرا پابندی یا مزدوری بھی نہ رسی بلوچاں۔ اے عجیب ایں۔ تو زانا منا ملک ءِ حصہ سرپد نہ بے۔ بیگواہیں ما وتی بچاں لوٹگیں۔ بیگواہیں بچانی مسئلہ چی ایں؟ تئی کرا عدالت ءَ، تئی کرا قانون ءَ، تو ثابت بکن، ثابت بکن یکے گنہگاریں، آ تئی قانون ءَ پھانسی حقداریں، پھانسی بدی، بلے ظاہر بکنی۔ تو مخلوق بیگواہ کتگاں 10 10 سالیں پرچا؟ ایشی ءِ مقصد چیں؟ آ دہشت گرد نہ، تئی جند دہشت گرد، تئی جند دہشت گرد۔ ایشی ءِ مقصد اشی تو لچی کنگے۔ ایشی ءِ مقصد اشی تو قانون دیما ہمے واسطہ آرتی نہ کنے کہ ما رسوا باں۔ تو صرف بلوچ بچہ ہمے واسطہ چست کنے، انچو کہ تو حق جتا وتی حقا لوٹی، اور حقا پہ چست کنگا کس بند نہ کن، حقا ہر بلوچ لوٹی۔ کہ مرچی مئے بلوچانی ای حالت جو جوڑ بوتا، آ مین وجہ کجا چی بوتگاں؟ چیئے واسطہ مرچی مئے سرا انچو ظلم و زیادتی بوگائیں؟ مستریں وجہ مئے بلوچانی غیر ذمہ داری ایں۔ ہما بلوچانی کہ مرچی ما آہانا وتی نمائندہ جوڑ کتا، آہانا وتی علاقہانی توکا علاقائی سطح میر و معتبر جوڑ کتا، اور ہماہانا کہ ما را داتا پارلیمنٹ ءِ توکا کہ تو برو اودا بلوچ بقا ءِ واسطہ، بلوچ تشخص ءِ واسطہ، بلوچ عزت نفس ءِ واسطہ، بلوچ روزگار ءِ واسطہ برو اودا آئی ءِ دفاع ءَ بکن۔ بلے آہاں مرچی وتی سہولت کاری ءِ واسطہ، مرچی وتی مراعاتانی واسطہ لتے ہما نام نہادیں دلار و گدار، ہما منشیات فراشانی شکلا یا ڈیتھ اسکواڈانی شکلا وتی جندے یک فورسے جوڑ کتا، مئے گو شمئے سرا مسلط کتا کہ ما و شما عام مردم، کہ ما و شما عامیں مردم، ما وتی حقانی واسطہ پاد میاہاں، ڈنا در میاہاں، پرامن احتجاج تک کہ مئے گو شمئے واسطہ گناہ جوڑ کنگ بوتا۔ مرچی اگر اے پرامن جد و جہد کہ آئین مارا و شمارا اجازت داں، گڑا آیا مرچی لازم ایں کہ ای لیویز والاہاں، پولیس والاہاں یا کجام بھی مردماں اے وڑا مارا چو گھیرا بکناں؟